كنت تكون بهذا البلد وقالتين الله. بسم الله الرحمن الرحيم. والعاديات لكم فالموريات لكم فالموريات كلها. بسم الله الرحمن الرحيم. من اهتدى فإنما يهتدي لنفسه. بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم. कल 13 रजब भी इतनी बात नहीं मिला दर्जा नहीं किया रजब कि हमारे दोस्त ने कि मेरे निशा सरकार ने बुलाना मेरे निजने के मेरे निशा सरकार ने फरमाए حب نبی ہے مہر علی سبحان اللہ مہر علی ہے حب نبی لہموں کا لہمی جسموں کا جسمی کوئی فرق نہیں ماں بہن کیا سبحان اللہ جب انتم رسول نے فرمائے لہموں کا لہمی جسموں کا جسمی کہ پی میرے نشا سر سرکار کا خیال ہے کہ جنہاں سائے سون جی دے کے رام تے مارا رسول ایک ہستی شہنشاہ کو آدھے پہن لحم کا لحمی جسم کا جسمی میرا دوست تیرا دوست تیرا دوست میرا دوست تیرا جسم میرا جسم تو بات سن ہے کہ حب نبی تے حب علی وچ کچھ فرق کون جدا موشے انشاءاللہ خود دو دور اس میں تو ایک جس بنا دیتے ذکر دانے ہیں اس میں اپنے میں محصر کا خیال بڑی پہ آسے تو اون حوالے نال میں صرف ایک دار جس نے کہا ٹھیک ہے اتنے کیا دو احادیث پاک جڑا رکھیا جڑی ذکر کیتے کہ میرے نشا سرکار نے اپنی نشیرت ایک بڑی حدیث پاک کی جو احادیث کو اگر لم چاہتے لطف دیا پڑھتے سبحان اللہ کہیں دا جیسے قرآن مجید نے فرمائے تلک الرسل فضلنا بعضهم من بعض کہ ایسا دے رہے رسول بھیجنے سے انہیں دے رہے کچھ کو کچھ دو تے فضیلت عطا کی سے ان دے تو کوئی جہدی شان وچ کمی نہیں تھی سبحان اللہ خدا دا تے کچھ کو سب فضیلت دی عطا کی سے بنا دو تے انہیں ہی سارے انسانوں نال اللہ سے کو پیار ہے لیکن کچھ جے دو تے فرمائے نے کہ کچھ لوگ ہیں جے کہ زیادہ قریب ہیں سبحان اللہ اینی یشرب بہر مقرمہ اینا مطلب یہ ہے کہ کتنے سارے واسطے بھی انتظام ہے بہشت دے وچ لیکن مالک دی بنائی ہوئی جنت دے وچ قریب والے واسطے قرب انتظام ہے انہاں دا اللہ سبحان اللہ اینی یشرب بہر مقرمہ سبحان اللہ ایویں ہی سرکار رحمت دے قرب وچ رہن والے لوگ قرآن مجید نے انہیں بار بار ذکر کیتے انہیں صفات دسائیں جہے رحمت والے صحبت و بہمان والے لوگ ہیں انہیں جہاں شامل کا ذکر ہے بلکہ انہیں نے سوال یا انہیں نے جانور تے جانور نے پیرے چلی کلان آلی مٹی یہ تک مالے ذکر فرما چھوڑے ہوئے احترام سا لیول سا کسی تا چھوڑے کتنی دے بارے توہین دا جملہ ذہن اتنا آوے لیکن کچھ گالی رحمت والے رسول نے علی پاک نے متعلق کی اور یہاں فرمائیں گے یہاں کہیں کے راستے پہنچ گئے سبحان اللہ احادیث انہیں جب مجموعہ
مختلف جگہ دے تے ملدے تے اساں پچھلی دفعہ ذکر کرے دے تے اسے کہ امام نسائی نے وہ سارے احادیث اکٹھا کر دتے ہیں وہ کتاب دنا رکھے نے خصائص علی خصائص دنا ہی وہ ہے کہ جو اپنے ایک بندے دا خاصا ہوے وہ بھی اپنی دے نال کار نہ ہوے وہ خصائص علی امام نسائی نے وہ احادیث سارے اکٹھا کر کے وہ کتاب کرے کہ یہ دان دے لیے یہ بھی اپنی نال کوئی سے بڑی بات ہے سیدی اسلام علیہ السلام تو بہت سارے احادیث ہیں جنہیں کہ جان دے وقت دو تے فرمائے میں کہ سویرے جھنڈا حکم دے سو دے دے نال اللہ کو پیار ہے میرا اللہ نال پیار کرے دے اللہ اور رسول نال پیار کرے دے اللہ اور رسول دے نال پیار کرے کہ دا بھی اپنی واسطے کوئی سے پوچھنا ان شاء اللہ سبحان اللہ ایک حدیث پاک کے لیے سان ہمیشہ کے لو سن دے رہے ہیں کہ کچھ صحابہ نے مسلسل روزے رکھنا شروع کر دیتے ہیں جیسے سرکار احمد بطری کہا کمزور تھی گیا وقت وجہ پوچھیے سونے رامتے والے رسول نے انہیں وجہ دسائی ہے کہ سنگی مسلسل روزے جناب ہونے جو رکھتے ہیں جیسا ہی وہ رکھ لیتے ہیں رامتے والے رسول نے فرمایا ایجو کو مثلی تو ہر وچ کون ہے جڑا میری مثل ہوئے یہ ہاں صحابہ کو فرمائے نے تو ہر وچ کون ہے جڑا میری مثل ہوئے ایک لئے حدیث پاک ہے دوجی حدیث پاک ہونے جڑی پیر میرے بھی شاہ صاحب نے فرمائی کہ علی پاک کو فرمائے نے لام و کلام بھی جس کو تجس نہیں میں یہ آدھا کہ اگر اسی نے دو حدیثیں کٹھے کر کے پڑھو جا ایک پاس ہو کچھ صحابہ کے فرمے دے پہن تو ہرے جو کون میری میسر ایک پاس ہو ایک کو آدھے پہن نہ دو دھائی میری کا میں کو ہی میں خیال آدھا کہ ہاں ممکن ہے کہ وہ پہلی گاہ کے لیے یہ کو میسری صاحب نے صحیح کے لیے کہ وہ غصے دے وچ فرمائے لیں ممکن ہے غصہ نہ ہوئے وہ سوال ہوئے کہ تو ہرے جو پیڑا میری کا ہے دوجی حدیثوں دا جواب ہو پہلے سوال دے جواب دے کو فرمے دے پہلے تیرے جس میرا جس دے تیرا گوش میرا جس دے تیرا خون میرا گو خون ہے ممکن ہے کہ پہلے سوال ہوئے تے ان دوجی حدیث ہے پورا جواب ہے ایو کم اس لیے تو ہرے بچے کون میری کار ہے بلا ہوں دا جواب دیتے ہیں کہ تم تو سارے دا سارا میری اسائی نے لو احادیث کے لئے الگ الگ سنن سے اگر انہوں کٹھے کروں تو ایو لطف بانے سی کہ بے شک ساری شہن شاہ ہیں لیکن ایک پاس ہونے کو آکھا میں نہ پہ تو ہرے جو کون امریکہ دوجہ پاس ہونے کو یہ حدیث جواب ملے کہ تو سان دے سارے دے سارے دے سنے حدیث کو کٹے کے پڑھے سے یہ نوت بانوے سی آج دی دیمار وہ شہن شاہ دے دے کسی بنے دے پیا سے بھائی دے ماحول بھی بنے پیا سے سالہ رضوان ہونے ہے بیٹھے ہیں جمعہ تو بعد میں ہیتنا ہے اللہ سے انتخاب سائے انشاءاللہ